ہرنائی ءِ زرگون گھر ءَ چہ چیزے روچ پیسر آوار جتگیں 10 مردماں چہ سئے مردم آجو کنگ بوتگ۔ لیویز کنٹرول روم ءِ رد ءَ آجو بئیوکیں مردمانی تہا یک پنجابی یے، یک بلوچے، یک پشتونے ہوار انت، آ کہ آوار جنوکاں رہا کتگ انت۔ لیویز کنٹرول روم ہرنائی ءِ گوشگ انت کہ آجو بئیوکیں مردم زرگون گھر ءَ چہ کوئٹہ ءَ سر کنگ بوتگ انت۔ ہرنائی ءِ زرگون گھر ءَ چہ چیزے روچ پیسر آوار جتگیں 10 مردماں چہ سئے مردم آجو کنگ بوتگ۔ لیویز کنٹرول روم ءِ رد ءَ آجو بئیوکیں مردمانی تہا یک پنجابی یے، یک بلوچے، یک پشتونے ہوار انت، آ کہ آوار جنوکاں رہا کتگ انت۔ لیویز کنٹرول روم ہرنائی ءِ گوشگ انت کہ آجو بئیوکیں مردم زرگون گھر ءَ چہ کوئٹہ ءَ سر کنگ بوتگ انت۔